And another who stood against me falls. And so it will be for you, General. No warning, no mercy. You still have time to flee with your life, General. Warrior has fallen. Our enemy is using their GPS scrambler. Upgrade complete. You can't kill what you can't see. A warrior has fallen. Now you see me. Now you are dead. Here comes my next You'll never see me in that You didn't need those troops anyway. This Yarko. Itaat mikon. Hatta ikisare talashama mikon. Upgrade complete. So many base defenses, General. What are you afraid of? چه جور ایسکای احتیاج دارید جنرال؟ اونجا دریافتی بهتری دارید؟ بزار یک کم آتیش را اگر شما این تری میخواهید تو پای آتشین آماده شدن. I can't wait for your next attack. General, can we expect it today? محدوده این سرویس دهی افزایش میاد. من از دیر بوده یفتا Watch this. Oh, you can't. Bad. بذار یک کم آتیش بازی رو بندازم. همه چیز در دود و آتش خواهد. باشه کار میکنم. این
هیچ چیزی خصوصی نیست. When it is quiet, you should fear me the most. The warning is falling. General, our enemy is using their GPS scrambler. ساختمون سازی تکمیله. آی باشه باشه کار میکنه. اراده ما قویه. بایست برش میگردونیم. آه فیروز میشه. من فقط یه برگه هستم، سعی میکنم عجله کنم. اجازه بده دستگاه تنظیم کنم. محدوده ی سرویس دهی افزایش میابد. در کمین هر چیزی ایجاد میکنم. بشیلی من این نکنم. هزر رای حتی اکثر تلاشمو میکنم. کی باید چون ساختمونو تمام کرد. Don't let your senses grow dull, General. You can expect my attack any moment now. Let me give you some advice, General. That large group of infantry, it is no match for my snipers. I just have to ask you to answer. آی باشه کار میکنم. بله این پتک سنگینه، به هم آسیب نرسون. اطاعت میکنم. بله وسیله بهتری نداری؟ ساختمون رو تمام. You can defeat me, General. اونا باید بمیرن. بله میفهم. بسیار خوب. من فقط یه برگه هستم، به هم آسیب نرسون. You defeating my forces. It's not possible. مزه یه استینگر اسکورپیون رو حس کنید. I will attack when you least expect it, General. بسیار خوب. محدوده ی سرویس دهی افزایش را شما میکنم. با شجاعت تمام. آخرین چیزی که تکون بخوره با ماش داغونش میکنه. جنرال، our enemy is using their sneak attack. Our base is under attack. My men are all over the battlefield, General, hidden from view, ready to strike. The warrior has fallen. Our enemy is using their GPS scrambler. Death is my ally, and your enemy. Upgrade complete. Come, chikar kona. Aye, boshe kar mikona.
وای باشه باشه کار میکنم تحمل اینو ندارم چه پیروز ها بله در کمینه هر چیزی شما این تریز خواهید اجازه بده دستگاه تنظیم کنم در کمین هر چیزی که مردوده این سرویس دهی اجازه بده دستگاه تنظیم کنم همه چیز در دود آتش خواهد Strike like the snake, unseen and deadly. همه چیز در دود آتش خواهد آتش از آسمان هزار ارباب آتش پرواز سرویس دهی افزایش دارم کارا شما میکنم با شجاعت تمام بهتر حرکت کن سری آماده شو میخوام چیکار کنم چجور ایستگاه احتیاج دارید چه نرازه اراده ما قضیه با شجاعت چه پیروز مندانه بذار یک کم آتیش بکنم اولین چیزی که تکون بخوره با موج داغونش میکنم بال هاشونو بباد اسپورتیون آماده ی عملیات اهه باشیم نرشون سعی میکنم عجله کنم اتاعت میکنم آفرین چی دیگه تکون بخوره با موج داغونه کی باید چون کنه؟ اسکورپیون آماده ی عملیات آتش از آسمان آتش نیازی نیست بهتره حرکت کنید این ها از همون محافظت میکنن آتش نیازی نیست بابا فرقه بریم رفتنی شدم چون I'll reconsider my tactics. Now that I know you have none. اونا بیرا باشه باشه این چیزی خصوصی نیست بذار یک کم آتیش بفرست بذار یک کم آتیش بازی رو بفرست با آتش نیازی نیست بریم رفتنش رو تماشا کنیم Yeah.
using that sneak attack. Our base is in peril. A warrior is born. Thank you.
سر تلاش شما با سیگنال رسید. وسیله بهتری نداری. مخزن من پره. A warrior has fallen. Yes, what do you want to do? I'm going to go to the next one. Yes, what do you want to do? I'm going to go to the next one. Hey, boy, you're going to go to the next one. We have discovered an enemy shaman camp. A warrior has fallen. I can't wait for your next attack. General, can we expect it? Unavia! Shit! Bosh! When it is quiet, you should fear me the most. Using that sneak attack. General, our land is being attacked. A warrior has fallen. این هیچ وقت برای من کافی نیست. یاد دارم چیزی برام داری؟ اطاعت میکنم. چی میتونم بگم؟ من فقط دستور میگیرم. ببینم چی پیدا میکنی. بذار یک کم آتیش بفرست. Don't let your senses grow dull, General. You can expect my attack any moment now. اطاعت میکنم. اجازه بده دست کنم به هم آسیب نرسون. اجازه بده که خودمون به خودمون در حال هر کتاب جا اجازه بده که خودمون این جا خواهد شد. این نور کمانت این هزر رای بله دقیقا این چیزی خصوصی نیست. بهتر حرکت کن. بهتر حرکت کن. اینم جا میکنم. بذار یک کم آتیش بازی را بندازم. You can defeat me, General. Using that GPS gun. آتش از آسمان. همه چیز را دید و آتش خواهد. انداز آماده. اجازه بده دستگاه تنظیم. با آتش بذار ارباب آتش پرواز. همه چیز در دود و آتش خواهد. بهتر حرکت کن. من مسیر خودم رو درست میکنم. اونا مسخره میشه بده که خودم با آتش نیازی نیست. کی باید شروع کنم؟ یاد دا خیلی خسته کنم. بذار یک کم آتیش بده. I will attack when you least expect it, General. بله بمیر. من
فقط یه برگرد هم برید چی دیگه دیگه باره با موانی در خونه شما باید تندرد مادر توی که حتی خاک جا بذارش منتظرت میمونه محدوده این سرویس دیگه همزایش دیگه بتوید ببینیم چه دستی داره چیزی برام داری؟ این خوب چیه؟ من مسیر خودم رو درست میکنم My men are all over the battlefield, General. Hidden from view, ready to strike. اجازه بده دستگاه تنظیم کنم. کی باید شوال حرکت به اونجا؟ بهتر حرکت کنم. So, you're trying to enter my base from the flank. What a stop to that. How many cheese not to go out? I should have a charming plan. A warrior is for you. Hey, Nanjom, come on. Hey, Nshiro, این چیزی خصوصی ما از همه جا سیگنال در یاد میکنم منتظرم یه مناسبی داده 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 دادا خیلی خسته کنم بذار یک کم آتیش بکنم این شروع خوبی محافظت میکنم محدوده این سرویس دهی افزایش میاد
دادا خیلی خسته کننده. همه چیز در دود آتش خواهد سوخت. بریم رفتنش رو تماشا کنیم. بابا بگر آتش از خواست ما. بریم رفتنش رو تماشا کنیم. کی باید شد؟ You cannot be pleased that you destroyed his people, General. We have discovered an enemy Xiamen camp. You have destroyed my barracks, but we will rebuild, and those men will be avenged. اجازه بده دستگاه تنظیم کنم. بهتره به یه جایی هم محدوده این سرویس به یه افزایش میاد. منو از دیر بور نگه دارم. همه چیز در دود آتش خواهد. همه شجاعت ما رو میبینن. تصمیحات رسیدم. نمیشه توی سال زندگی کنی؟ با آتش نیازی نداریم. اولین چیزی که تکون بخوره با مورد سعی میکنم عجله کنم. کار میکنم. اولین چیزی که تکون بخوره با ماش داغونش میکنم. بذار یک کم آتیش بفرست. این خوب. ارباب آتش پرواز کن. اونها از همون محافظت میکنن. دشمن ممکنه نزدیک باشه. چه پیروز مندانه. های آتشین آماده شدن. این خوب. هیچ کس نمیتونه بگیم. من دیگه شما رو سازم. اونا به خاطر دیگه ترابیش من با هم خطمت بگذار ارباب آتش پرباز. بریم رفتنش رو تماشا کنیم. آتش از آسمان بزار ارباب آتش ارباز این خوب داری پرفتش کنم. همه چیز در دود و آتش خواهد. بزار ارباب آتش پرزار. با آتش نیازی نی. رو پای آتشین آماده شد. با آتش نیازی نی. با آتش نیازی نی.
بذار یک کم آتیش بکن. بازش نیازی باید شده هر چیزی که در بازش نیازی نیست. دیگه ماشین نرسی اتحاج میکنه. بذار یک کم آتیش بکن. Our enemy is using their GPS scrambler. You may have the upper hand now, but your desperate tactics will not endure, General. Now you see me. Now you are dead. The new camo-netting has arrived. The warrior has fallen. You'll never see me until it's too late, General. ببینم چی پیدا می کنی. حس می کنم خطر نزدیکه. در زمین ما باید حفاظت بشه. حس می کنم خطر نزدیکه. در کمین هر چیزی در دست. جنرال، اسکالز دو پای آتشین آماده شده. بذار یک کم آتش بزن. همه چیز در دو آتش خواهد بود. بذار یک کم آتش بزن. آتش از آسمان. Our base is under attack. How much is there to do on this hot? در کمین هر چیزی که اجازه بده دستگاه تنظیم کنم. به ماشین نرسو. حتی اکثر تلاشم رو میکنم. اتحاج میکنم. بس. میخوام چیکار کنم؟ اتحاج میکنم. Fallen. هیچ کس نمیتونه فرار کنه. واقعا برای ساختن برای ساختن روحی قدرت داشته بابا چیزی که در دست رسید.
اجازه بده که خودش همه چیز داره. بزار آرشگاهش سرباز I can't wait for your next attack. General, can we expect it today? محدوده سرویس دهی افزایش می‌یابد. در کمین هر چیزی که در دست است کی باید در حال حرکت کنید؟ کمانه به کنه رای بزار هم آب آتش پرباز Our enemy is using their GPS Ha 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 ha.
انجام کن. تو پای آتشین آماده شدن بلا براقه باشی بزار یک کمان هیچ با تیرا بزوند بزار یک کمان تیش بزن این انجام کنن در حال حرکت به اونجا این انجام خواهد شد. بعد اکثر تلاشمو میکنم. فکر نمی کنم به هیچ دردی بخوره. اراده ما قطعیه. وسایلم ما آماده. در زمین ما باید حفاظت بشه. توپ های آتشین آماده شده بریم رفتنش رو تماشا کنیم آتش از آسمان بزار ارباب آتش اجواز کنیم این انجام خواهد شد بزار ارباب آتش پرباز کن موافقم این شروع خوبیه این خوبه جیم our enemy is using their GPS scrambler در حال حرکت به اونجا این انجام خواهد شد این خوب این شروع خوب بزار ارباب آتش پرباز این خوب بهتر حرکت کن بریم رفتنش رو تماشا کن بزار ارباب آتش پرباز کن این خوب موافقه بریم رفتنش رو تماشا کن این خوب بریم رفتنش رو تماشا کن آتش از آسمان سریع آماده شو اونجا دشمن ممکنه کی باید شروع کنم جنرال آر لندینگ اتاک این خوب باشه شاید وی واز استرگ لایک ا سنیک هیچ چیزی خصوصی نیست من مسیر خودم رو درست میکنم اراده ما قطعیه هیچ کس نمیتونه فرار کنه. A warrior is falling. بذار یک کم آتیش بفرست باشو جهت تمام صدا تو میشنم منتظرم موقعیت جدید همه چیز در دود و آتش خواهد بهتره حرکت کن
تصور کی باید بذار یک کم آتیش بکن بذار ارباب آتش ارباز همه چیز در دود آتش خواهد آتش از آسمان رفتنش رو تماشا آتش از آسمان بله دقیقا بریم رفتنش رو تماشا بذار یک کم آتش بازی رو بندازیم بذار یک کم آتش بازی رو بندازیم همه چیز در دود آتش خواهد یواش میرم نفر بعدی کی تو پای آتشین آماده شد بریم رفتنش رو تماشا کنیم بله دقیقا آتش از آسمان Accept this defeat from their leader, General. You have signed my death warrant with your superior tactics.